कोई तो रिश्ता जरूर होगा। कई जन्मों से बुला रही हूँ, कोई तो रिश्ता जरूर होगा। नजरों से नजरें मिलान, मेरी ही नजर का कसूर होगा। नजरों से नजरें मिला न पाई, मेरी नजर का कसूर होगा। साध संगत जी, कॾहिं कॾहिं ईअं लॻंदो आहे की शायदि भॻवान ग़लति आहिनि। हा न, मां त बढ़िया गीता बि पढ़ंदो आहियां, भॼन बि कंदो आहियां, सुमिरन कंदो आहियां, सभु कंदो आहियां, भॻवान नथा मिलनि। शायदि ईअं आहे की कोई भॻवान जे प्रेम में कमी हूंदी, उनजी कृपा में कमी हूंदी। न न न, दरिया दूषण दास में नहीं राम में दोष, जन चाले एक पांवड़ो तो हरि चाले 100 कोस। त इहो अगरि वीचार अचे थो, इहो वीचार बि अशुद्ध आहे। अहिड़ो वीचार अचे थो त इहो बि हिकिड़ो कोई न कोई असांजे अज्ञान जो प्रतीक आहे। इन करे सदा भॻवान जी कृपा ते भरोसो रखो। त जॾहिं बि मिलंदा न, असांजे ताक़त ते न मिलंदा, पंहिंजी कृपा सां मिलंदा, ऐं जेतिरो जल्दी मिलणु खपे उन खां ज़रूरी मिलंदा। इहा ॻाल्हि बि यादि रखिजो। हा न, जॾहिं बि मिलंदा न, सम्झो जल्दी ई मिलंदा, देरि सां न मिलंदा। कमी त असांजी आहे। तुम ही तो मेरे माता पिता हो, तुम ही तो मेरे माता पिता हो, तुम ही तो मेरे बंधु सखा हो, तुम ही तो कोई तो नाता जरूर होगा। कितने ही नाते तुम संग जोड़े, कोई तो नाता जरूर होगा। कभी बुलाते हो वृंदावन में, कभी बुलाते हो, कभी बुलाते हो वृंदावन में, कभी बुलाते हो मधुबन में। अपने तो घर में हो रोज बुलाते, अपने तो घर में हो रोज बुलाते, लेकिन मेरे घर आना जरूर होगा। कई जन्मों से बुला रही हूँ, कोई तो रिश्ता जरूर होगा। तुम ही तो मेरे आत्मा हो, तुम ही तो मेरे परमात्मा हो, तुम ही तो मेरे आत्मा हो, तुम ही तो मेरे परमात्मा हो। तुम ही में रह कर तुम ही से पर्दा, तुझी में रह कर तुम ही से पर्दा, ये पर्दा उठाना जरूर होगा। कई जन्मों से बुला रही हूँ, कोई तो रिश्ता जरूर होगा। आँखों में बस गई तस्वीर तेरी, दिल मेरा हो गया जागीर तेरी। आँखों में बस गई तस्वीर तेरी, दिल मेरा तेरा जागीर हो गया। आँखों में बस गई तस्वीर तेरी, दिल मेरा हो गया जागीर तेरी। दासी की विनती तुम्हारे आगे, दासी की विनती तुम्हारे आगे, दर्श दिखाना जरूर होगा। हाँ, कई जन्मों से बुला रही हूँ, कोई तो रिश्ता जरूर होगा। راڌي گوپال نارائڻا. شري راڌي گووند نارائڻا، راڌي گوپال نارائڻا. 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 هي راڌي گووند هري بول. نارائڻا. هلڪي هلڪي تاڙي ته وڄايو ڀائي. راڌي گوپال نارائڻا. شري راڌي راڌي گووند نارائڻا، راڌي گوپال نارائڻا. هري بول. شري راڌي گووند نارائڻا، راڌي گوپال نارائڻا. راڌي گووند نارائڻا، راڌي گوپال نارائڻا. هي راڌي گووند نارائڻا، راڌي گوپال نارائڻا. راڌي گووند نارائڻا، راڌي گوپال نارائڻا. شري راڌي گووند نارائڻا، راڌي گوپال نارائڻا. هري رام. هري رام. ڀڳوان جو ڀڄن ڪندا اچو، ڀڳوان جي پرتيڪشا ڪندا اچو. سنت چون ٿا ۽ جنهن ڏينهن ٻي ڪائي اڇا نه. هن مهل اسان کي ڀڳوان جي پرتيڪشا به آهي، ليڪن سنسار جي به ڪئي اڇائون آهن. ته ڀڳوان جو هڪڙو قانون ٺهيل آهي ڪي جڏهن ڪجهه نه چاهي، ڪيول مون کي چاهيندين، هر ساڌن تنهنجو ڪيول منهنجي لاء هوندو، هر ڪريا، هر ڪرم، هر ويچار، هر ڀاء، اونلي فار مي، ته ڀڳوان چون ٿا انهي ڇڻ مان توکي ملي ويندو. ته جڏهن اسان ڪجهه نه چاهي، دوسرو نه ڪوئي، ميري تو گرڌر گوپال سڀ چوندا آهن، پر ائين ڪوئي نه چوندو آهي دوسرو نه ڪوئي. ۽ جڏهن ڪيول ڀڳوان اسان جي آوشڪتيا ۾، اڇا ۾، خواهش ۾، ڀاو ۾ ايندا ته ڀڳوان ضرور ملندا. ڪڀي تو ملين گي گرڌر گوپالا، جن ڪي ليي هي يي جيون سنڀالا. ڪڀي تو ملين گي گرڌر گوپالا، جن ڪي ليي هي يي جيون سنڀالا. آ. او. آ. ها. جپ تپ ساڌن نه ڪوئي سهارا. جپ تپ ساڌن نه ڪوئي سهارا. ساڌن سنبل ڪرشن همارا. ساڌن سنبل ڪرشن همارا. ورهه لڳي تو پريت جڳي گي. ورهه لڳي تو پريت جڳي گي. پرڀو سي مل. चलन की राह खुलेगी। प्रभु से मिलन की राह खुलेगी। श्याम राधे श्याम। श्याम श्याम राधे श्याम। दया करना है आदत उनकी। दया करना है आदत उनकी। याद रखेंगे अपने जन की। याद रखेंगे अपने जन की। गोविंद मैं तो खुद ही भूली। गोविंद मैं तो खुद ही भूली। ये माया तेरी लुभाई। हाँ, माया तेरी लुभाए। मैं निर्बल हूँ तेरे भरोसे। मैं निर्बल हूँ तेरे भरोसे। पर तू क्यों देर लगाए। तू क्यों देर लगाए। एक ही आस है एक ही प्यास है। एक ही आस है एक ही प्यास है। प्यार मिले बस तेरा। प्यार मिले बस तेरा। मैं हो जाऊं प्रीतम तेरी। मैं हो जाऊं प्रीतम तेरी। तू हो जाए मेरा। तू हो जाए मेरा। दया करना है आदत उनकी। दया करना है आदत उनकी। याद रखेंगे अपने जन की। याद रखेंगे अपने जन की। कभी तो मिलेंगे गिरधर गोपाला गोपाला। कभी तो मिलेंगे गिरधर गोपाला। जिनके लिए है ये जीवन संभाला। जिनके लिए है ये जीवन संभाला। कभी तो मिलेंगे कभी तो मिलेंगे। हाँ कभी तो मिलेंगे कभी तो मिलेंगे। बोल गिरधर गोपाल की जय। श्री राम जय राम। श्री राम जय राम। श्री राम जय राम। भाई बारात निकिरण वारी तव गौरी शंकर भॻवान जी भोलेनाथ जी। सावधान थी वेहिजो भाई। श्री बालकांड रामचरितमानस ऐं दोहो 92। न 91 वरी सां पढ़णो न की 92 वरी सां पढ़णो। हा तव्हां बि जल्दी था हलो ॾाढो। सभु देवता पंहिंजे पंहिंजे तरह तरह जा पंहिंजा वाहन तयार करण लॻा। वाहन यानी एक्टिवा ऐं कार न सम्झिजो भाई, उन्हनि जा वाहन अलॻि आहिनि। कल्याण प्रद मंगल शंकर भॻवान जे पावन विवाह में मंगल शकुन थियण लॻा। अप्सराऊं गीत ॻाइण लॻियूं। लॻे संवारन सकल सुर बाहन विविध विमान। होहि सगुन मंगल सुभद करे अप्सरा गान। सियावर रामचंद्र की जय। उमापति महादेव की जय। पवन सुत हनुमान की जय। बोलो भाई सर्व संतन की जय जय जय। शंकर भॻवान जा गण शिवजीअ जो श्रृंगार करण लॻा। جٽائن جو مڪٽ ٺاهي ڪري ان تي نانگن جو مور سجايو ويو. شو ڀڳوان نانگن جا ئي ڪنڊل پاتا، ننڍا ننڍا نانگ کڻي ڪري ڪنڊل آڪار ۾ بڙيا ڪنن ۾ پائي ڇڏيا، رنگ برنگا ڪنڪڻ پاتا، ڪنگڻ جيڪي هوندا آهن اهي به نانگن جا. تڏهن ته شنڪر ڀڳوان کي چوندا آهن ناگيندر هاراي ترلوچناي. ناگيندر هاراي ترلوچناي. يعني نانگن جا هار پائڻ وارا شنڪر ڀڳوان. چئو هري رام. نانگن جا ئي آڀوشڻ جن ڌارڻ ڪيا، جنهن جي سامهون ڪوئي نه اچي، جنهن کي ڏسندي ڀؤ ڪري ڀڄي وڃي. ماڻهو ڪيڏا به جيو جنتو، پشو پکشي پالي، نانگن کي ڪوئي نه پاليندو آهي. نانگن چيو ته هي ناگيندر هار آهي، هي ڀولي ناٿ اسان جو ڪوئي خير خبر نه ٿو لهي، اسان سان ڪوئي پيار ئي نه ٿو ڪري. تڏهن شو ڀڳوان انهن کي به پنهنجي گلي ۾، ڪنن ۾، ٻانهن ۾ ڌارڻ ڪري ڇڏيو. نالو انهن جو پئجي ويو ناگيندر هاراء، نانگن جا هار آڀوشڻ پائڻ وارا. چئو هري رام. شرير تي رک لڳائي وڀوتي ۽ ڪپڙن جي جڳهه تي باگهمبر لپيٽي ورتو ڀڳوان. باگهه جي جيڪي کل هوندي آ. شنڪر ڀڳوان جي سندر مستڪ تي چندرما، سر تي گنگا مئيا، چئو هر هر گنگي. ٽي نيتر ۽ نانگن جو جڻيو، گلي ۾ زهر. ڇاتيء تي نرمنڊن جي مالا. ان طرح انهن جو ويش اشڀ ٿيڻ تي به ڪلياڻ جا ڌام ڪرپالو آهن. هڪ هٿ ۾ ترشول، ٻئي ۾ ڊمرو، شو جي بيل تي چڙهي ڪري هليا. باجا وڄي رهيا آهن. شنڪر ڀڳوان کي ڏسي ڪري ديويون مسڪرائي رهيون. ۽ چون ٿيون ته هن ور جي يوگيه دلهن سنسار ۾ ملڻ واري ناهي. چئو هري رام. ڀائي اهڙي ادڀت برات آ ڀولي ناٿ جي. وشنو ڀڳوان برهما آدي سڀ ديوتائن جا ٽولا پنهنجي پنهنجي واهن سوارين تي هليا. چئو جئي شري ڪرشن. ڪهڙو ڪنهن جو واهن آ؟ وشنو ڀڳوان جو ڪهڙو واهن آ ڀائي؟ جي گرڙ جي گرڙ تئين تان چئو ڪلاس فيلو آ تان جو گڏ پڙهندو آ تان سان ها گرڙ مها گن راسي مها گياني هري سيوڪ اتي نڪٽ نواسي مهان گيانوان جنهن جي شرير تي ڀڳوان ايڏو وڏو پهاڙ رکيو سمدر منٿن جي سمي ڪهڙو پهاڙ هيو اهو؟ گوورڌن پهاڙ، ملئه پروت، اڇا مندراچل هيو، اڇا اڇا ٺيڪ ٺيڪ ته اهي گرڙ جي گرڙ جي مهان گياني گڻن جي راشي خزانا آهن. اور شنڪر ڀڳوان ڪنهن تي چڙهندا آهن ڀائي؟ برهما جي. هاڻي چپ ٿي ويو. ٻڌايو نه برهما جي جو واهن ڪهڙو آ؟ ها تاڙيون وڄايو پرسوانيء جي لاء. پرسوانيء جي واڻي پرم پرش جي ها واڻي آ ڏسو ڀڳوان جي. ڪي واقعي برهما جي هنس تي سواري ڪندا آهن. گجانند مهاراج جي تان نه ٻڌايو ڀلي سواري ها نه پتو ته نٿو نه گڻيش ڀڳوان جي سواري ها گڻيش کي پتو آ ها گڻيش ها چوها نه ڪوئو سنڌيء ۾ ڪوئو ٿيندو آ نه يار سنڌيء ۾ ڪٿا ٿي هلي نه ته چوها ڪيئن ٿيندو ڪوئو ڪارتڪ مهاراج جي مور ها نه چئو هري رام ان طرح سڀ پنهنجي پنهنجي سواريء تي هليا حالي گڻيش ڀڳوان ڪارتڪ مهاراج نه آيا آهن ٺيڪ آ ڌيان ڏجو ڀائي سڀني پنهنجا پنهنجا واهن سجايا چڙهي ڪري هليا. ديوتائن جو سماج سڀ طرح آيو. انوپم پرم سندر هو، پر. گهوٽ جي لائق برات نه هئي. چئو هري رام. ڪاٿي ديون جا ديو مهاديو، ننڍا ننڍا ديوتا به زبردست بارات کڻندا آهن. سنسار ۾ به ڏسو ها ڪيئن پئسن وارن جي برات ڪيئن نڪرندي آهي چڪاچڪ ۽ ڀولي بابا جي برات ائين بيل تي چڙهي ڪري نانگن جي مالائون پائي ڪري. ته ڀڳوان جي يوگيه برات ناهي. تڏهن وشنو ڀڳوان سڀني دگپالن کي سڏ ڪرايو ۽ کلي ڪري چوڻ لڳا، ڏسو وشنو ڀڳوان به بڙيا مذاق ٿا ڪن پيا، هسي مذاق ٿا ڪن. چون ٿا سڀ ڀائي پنهنجي پنهنجي دل سميت پنهنجا پنهنجا ٽولا الڳ الڳ ٺاهي ڪري هليو. اري پرڀو ائين ڇو؟ ها پنهنجي پنهنجي منڊلي ٺاهيو ڀئيا. چئو هري ڪرشن. هي ڀائي اسان جي هيء برات ور جي لائق ڪونهي. وشنو ڀڳوان ٿا چون. بر انوهار براتن ڀائي، هسي ڪري هون پر پر جائي. او وشنو بچن سن سر مسڪاني. ديوتا کلن ٿا نج نج سين سهت بلڪاني. هلو ڀائي پهرين چوپائي. سوهه سنڀو گن ڪرهه سنگارا. جٽا مڪٽ اهي مور سوارا. ڪنڊل ڪنڪن پهري بيالا. تن وڀوتي پٽڪي هري ڇالا. سسي للاٽ سندر سر گنگا. نين تين اپبيت ڀجنگا. گرل ڪنٺ اور نر سر مالا. اسو بيش سو ڌام ڪرپالا. ڪر ترسول ار ڊمرو براجا. چلي بسهه چڙهه باجهي باجا. ديک سوهه سرتريء مسڪاهي. بر لائق دلهن جڳ ناهي. وشنو بيرنچي آدي سر براتا. چڙهه چڙهه باهن چلي براتا. سر سماج سڀ ڀانتي انوپا. رهي برات دولهه انوروپا. رام. شري رام. شري شري رام. شري رام. وشنو ڪها اس بهسي تب. بول سڪل دسراج. بلگ بلگ هوئي چلهون سڀ. نج نج سهت سماج سياور رام چندر ڪي جي. اماپتي مهاديو ڪي جي. پون ست هنومان ڪي جي. بولو ڀائي سرو سنتن ڪي جي جي جي. ان طرح ڀولي بابا جي برات هلي. نرمنڊن جي مالا، نانگن جا هار، رک لڳل چندرما، گنگا جي ٽي نيتر، نانگن جو جنيئو، گلي ۾ نرمنڊن جي مالا. ويش اشڀ ٿيڻ تي به ڪلياڻ ڌام ڪرپالو. هڪ هٿ ۾ ترشول، ڪر ترسول، ار ڊمرو براجا، ٻئي ۾ ڊمرو شوڀا ٿو ڏي. شو جي بيل تي چڙهي ڪري هليا. باجا وڄي رهيا آهن. اپسرائون کلن ٿيون پيون ته هن ور جي يوگيه ڪنوار سنسار ۾ نه ملندي ڀئيا. اهڙو ادڀت ور آ. اڳتي ته ڏسجو ڇا ٿو ٿئي. چئو هري رام. وشنو ڀڳوان چون ٿا سڀ پنهنجي پنهنجي دل سميت الڳ ٿي ڪري هلو ڀائي. هي ڀائي اسان جي برات گهوٽ جي لائق ڪونهي. ائين نٿا چون ته گهوٽ ادڀت آ. ها گهوٽ جي برات اهڙي ناهي. چون ٿا اسان گهوٽ جي لائق ناهيون. ڏسو اننت لوڪن جا مالڪ آهن ليڪن مذاق ۾ به اپمان نٿا ڪن. مذاق ۾ به پاڻ کي ئي هيٺ ٿا ڪن. اهڙي مذاق ڪيو ڪي ڪنهن کي کل اچي خوشي ٿئي، اهڙي مذاق نه ڪيو ڪي ڪنهن جي دل دکي وڃي. ياد رکجو. اڪارڻ ڪنهن جي سامهون کلڻ به ڪنهن جو مذاق جو پرتيڪ ٺهي ويندو آهي. توهان سان ڪوئي ڳالهائي ٿو توهان ان تي نه به کلو ٿا ليڪن ان جي سامهون ويهي ڪري ائين کلڻ لڳو اڪارڻ ته ان کي ته ائين لڳندو منهنجي مٿو ٿا کلو. کلڻ تي به قانون آ. چئو هري رام. ائين ويرٿ نه کلندا ڪيو ڪنهن سان ڳالهائيندي ڪوئي ڪجهه چئي ڪوئي غلطي ڪري وي ته اهو کلڻ به توهان جي تير هڻڻ جي سمان آ. بنا چوي توهان ڪنهن جو اپمان ڪري ڇڏيو. ڪنهن کان ڪوئي غلطي ٿئي. اڇا ڪئي ماڻهو ڪنهن جي ڪري پوڻ تي به کلندا آهن. هلي ٿو هلندي هلندي ڪري پيو ته ماڻهو کلندا آهن. اري ڪمال جي ڳالهه آ. پنهنجي گهر جو ماڻهو ڪري پئي ته گهر جو ٻار ڪري پئي وڏو ڪري پئي کلندؤ ان تي؟ ڊڪ پائي ڪري ان جي مدد ڪيو سيوا ڪيو. بلڪل ساوڌان ٿي هلو ويرٿ. ڪڏهن به اهڙو ڪم نه ڪيو جنهن سان ڪنهن جو دل دکي. شري وشنو ڀڳوان کان سکو ڪي مذاق به ايڏي پيار واري. ٿا چون ته شنڪر ڀڳوان ڏسو ڪيئن آهن ڀائي. چون ٿا نه اسان گهوٽ جي لائق نه آهيون. چئو هري رام. ديوتا مسڪرائڻ لڳا، پنهنجي پنهنجي سينا سهت الڳ ٿي ويا. اب مهاديو اهو ڏسي ڪري من ئي من مسڪرائن ٿا وشنو ڀڳوان جي پريم تي. ڇا ٿا چون ڪي وشنو ڀڳوان جا وينگيه وچن دل لڳي ڇڏجي ڪونه ٿي. اها ڀڳوان جي مذاق ئي ته آهي. اڄ شاديء ۾ مذاق نه ٿئي ته پوء باقي ڪاٿي ٿيندي؟ چئو هري رام. اڳتي ڏسجو رام جيء جي جنھن مھل برات نڪرندي شاھ مذاق ٿي ھلي ڀڳوان جي. مذاق ۾ ته گاريون به سهڻيون پونديون شاديء ۾. ها ساوري جي گاريون سڀن کي کائڻيون پونديون. چئو هري رام. جا سنڌي لاڏائي ڏسو. اي نر وڏي مان شان شان سان ٿو موٽر ۾ پيو اچي. پئسا اٿس ڪي نه ڪي دونا ويٺو چٽي. هاڻي ٻڌايو يا ڪوئي مان وڏائي آ. هڪ ته اچي ٿو موٽر ۾ وري دونا ٿو چٽي. اري جنهن کي ويچاري کي هڪ دونو کائڻ جا پئسا ڪونهن ته موٽر ۾ ڇو ايندو. ها ائين چيان پنڌ ٿو اچي پيو سائيڪل ۾ ٿو اچي لفٽ وٺي ٿو اچي نه اڄ اچي ٿو موٽر ۾ ۽ دونا ٿو چٽي. اهو ڪهڙو انصاف آ ٻڌايو. اڳتي الائي الائي ڇا چوندا آهن لاڏن ۾. چئو هري رام. پر برو نه مڃيو ويندو آ. اينر به کلندو آ. اينر جو پيء به کلندو آ. اينر جي زال به کلندي آ. جنهن جي شادي آ گهوٽ ڪنوار به کلندا آهن ڪي اها هسي مذاق ان شاديء جي امنگ کي وڌائڻ واري آ. اتساهه وڌائڻ واري آ. چئو هري رام. ٻيا به ڪئي طرح جا اهڙا ان کي منگل گيت جيڪي سنڌيء ۾ لاڏا چئبو آ. چئو هري رام. ليڪن ڀولي بابا جي برات ۽ رام جيء جي برات زمين آسمان جو فرق آ. رام جيء جي برات جي لاء ته سرڳ به ڏسي ڪري آها نيڻ ڀري ٿڪجي ڪونه ٿو ۽ ڀولي بابا جي جيڪو برات ڏسي ٿو. سگهي ان جا نيڻ سدا جي لاء بندي ٿا ٿي وڃن. ڪي برات اڃا آهي ته نه؟ جنهن برات ۾ ڀوت پريت، پشاچ، ها، هاڪني ڊاڪني اهي سڀ هلندا ته انهي برات کي ڏسڻ واري جي لاء به ڪليجو کپي. چئو هري رام. وشنو بچن سن سر مسڪاني. سڀ کلن ٿا. مهاديو چون ٿا پيا هري ڪي بنگ بچن نهين جاهين. ڀولي بابا چون ٿا هريء جا هسي مذاق نه ويندي. پنهنجي پياري وشنو ڀڳوان جي انهن اتي پياري وچنن کي ٻڌي ڪري شو جي به ڀرنگي جي کي موڪلي ڪري پنهنجي سڀني گڻن کي سڏ ڪرايو. شو جي جي آگيا ٻڌندي ئي سڀ هلي آيا ۽ انهن سواميء جي چرڻ ڪملن ۾ مستڪ جهڪايو. طرح طرح جي سواريون، طرح طرح جي ويش وارا پنهنجي سماج کي ڏسي ڪري ۽ شو جي کلڻ لڳا. ڪوئي بنا مک وارو آ. ڪمال آ. ڪوئي مک هين. هلڻ وارا ائين هجن، هٿ پير بڙي آهن، پيٽ پٺي لڳل پئي آ، مٿو ئي غائب. ان کان چانهه ڪيئن پڇندؤ توهان؟ ڪافي ڪيئن پڇندؤ؟ چئو هري رام. ڪوئي مک هين بپل مک ڪاهو. ڪوئي ته وري اهڙو آ جنهن کي ڪئي مستڪ آهن. هاڻي هن کي چار ٽي چار مستڪ آهن، الڳ الڳ هن کي آئٽم وڌيڪ ڏيڻا پوندا. هڪ مک ۾ ته پراٺو هلي ويو ته ٻئي جي لاء چانهه ته ٽئين جي لاء ٿڌو به ڏيڻو پوندو ڀائي. ڪوئي بنا هٿن پيرن وارو آ ته ڪئي کي ڏاڍا هٿ پير آهن. ڪنهن کي اکيون ڏاڍيون آهن ته ڪنهن کي هڪ به هيڊ لائيٽ ڪونهي، بنا اکين وارو آ اهي به هلن ٿا. ۽ ڪئي موٽا تازا آهن ۽ ڪئي ائين بلڪل سڱيء وانگر دبلا پتلا. ڪو مک هين بپل مک ڪاهون. بن پد ڪر ڪو بهو پد باهو. ڪو مک هين بپل مک ڪاهو. بن پد ڪر ڪو بهو پد باهو. بپل نين ڪو نين بهينا. رشٽ پشٽ ڪو اتي تن کينا. ڪوئي ڏاڍو دبلو پتلو، ائين بلڪل هينگر تي ڪپڙو، ڪوئي ڏاڍو موٽو، بلڪل هاٿيء وانگر، ڪوئي ڏاڍو پوتر، بڙهيا ڀئيا سنان پاڻي ڪري تلڪ لڳائي، ها ڪنٺي مالا پائي ڪري نڪتو آ ۽ ڪوئي وري اپوتر ويش ڌارڻ ڪرڻ وارو. ڀولي بابا جا ڪير ڀڳت ناهن؟ راوڻ جهڙا به انهن جا راوڻ جهڙا به انهن جا ڀڳت آهن ته رام جي جهڙا به ڀڳت آهن. چئو هري رام. اهڙا مهاديو ترپراري اسان جا ڀوليناٿ. ڪنهن جي لاء به نو انٽري جو بورڊ ئي نه لڳايو آج تڪ ڀولي بابا. ڪوئي به اچي وڃي مهاراج. سڀن جي لاء گيٽ ئي ڪونهي لڳل اوپن گيٽ. ها دروازو ئي نه لڳل آ شو ڀڳوان وٽ. ڪوئي به اچي وڃي ۽ ڪڏهن به اچي وڃي. ڪهڙو به اچي وڃي سڀن کي سويڪار ڪندا آهن شو شنڪر ڀڳوان. چئو هري رام. اڇا ڪوئي اپوتر ته ڪوئي پوتر، ڪوئي ڀينڪر ڳهڻا پاتل، هٿ ۾ ڪپال کڻي ڪري، سڀ جا سڀ شرير تازا خون لپيٽيل. اجا گڌا، ڪتا، سوئر، گدڙ، سيار، انهن جهڙا انهن جا مک آهن. سمجهو ٿا؟ اهڙا اهڙا به آهن مهاپرش ڀولي بابا جي ٽوليء ۾ جنهن جا مک ڪتي جي سمان، سيار جي سمان، سوئر جي سمان. اڇا گڻن جا ان گنت ويش ڪير چئي سگهندو؟ اڇا ائين نه سوچجو ڪتي ۽ سيار جا مک آهن ته ڪوئي برات ڀڳوان جي آ ائين گهٽ ٿي آ. ڀڳوان نه واراه روپ ۾ اوتار ورتو آ. ٻڌايو. واراه ڀڳوان ڪي ان ڪري ته اهي اوتار ورتا آهن ڀڳوان ته سڀني کي ڏسي ڪري جيڪو ڀيتر مون کي سڃاڻي وٺي اهو ئي ته برهم گياني آ. ڪنهن سان به نفرت نه ڪيو، ڪنهن سان به دراء نه ڪيو، ڪنهن سان به ڀيد نه ڪيو. ان ڪري سڀني روپن ۾ ڪڏهن ڪڇوء بڻجي ٿو اچي ڀڳوان، ڪمال آ. چاهي ته سري وشنو ڀڳوان ۾ ڀڳوان رڪشا نه پيا ڪري سگهن، نه ڪڇوئي جي روپ ۾، ڪڏهن واراهه جي روپ ۾، ۽ ڪڏهن ته حد ٿا ڪري ڇڏين ڀڳوان ڀڳت جي لاء، ڀڳت ڪارن روپ نرهر ڌريو آج شرير، هري تم هرو جن ڪي پير، اڌ نر اڌ شير، سري نرسنگهه ڀڳوان ڪي. اهڙا به روپ منهنجي مراريء ڌارڻ ڪيا آهن ڀائي. چئو جئي سري ڪرشن. گڻن جا ان گنت ويش ڀلا ڪير ڳڻي سگهندو ڀائي. ڪئي طرح جا پريت، پشاچ ۽ يوگڻين جي جماعتون ٿي هلن، ٽولا ٿا هلن، انهن جو بکان نٿو ڪيو وڃي سگهجي. ڀوت پريت نچن ٿا، ڳائن ٿا، سڀ وڏا موجي ڏسڻ ۾ ڏاڍا بي ڍنگا ٿا لڳن ۽ ڏاڍا وچتر ڍنگ سان ڳالهائن به ٿا. تن کي نه ڪو ات پين پاوت نه ڪو اپاون گت ڌري. ڀوشن ڪرال ڪپال ڪر سڀ سديء سونت تن ڀري. کر سوان سوئر سڪال مک گن ڀيش اگنت ڪو گني. بهو جنس پريت پساچ جوڳي جماعت برنت نهين بني. کر سوان سوئر سرڪال مک گن ڀيش اگنت ڪو گني. بهو جنس پريت پساچ جوڳي جماعت برنت نهين بني. شري رام. شري رام شري رام شري رام. ناچهين گاوهين گيت پرم. ترنگي ڀوت سڀ. ديکت ات بپريت. بولهين بچن بچتر بڌي. سياور رام. چندر ڪي جئي. اماپتي مهاديو ڪي جئي. پون ست هنومان ڪي جئي. بولو ڀائي سرو سنتن ڪي جئي. هري رام مٺو رام. جهڙو گهوٽ تهڙي برات ٺهي وئي. رستي ۾ هلندي هلندي طرح طرح جا تماشا ٿيڻ لڳا. ڪئي طرح جي جنسون ها جنسيون چئي ويم جيئن مال ڏيکارڻ ۾ ڪراني وارا جنسون ڏيکاريندا اٿئي ته هي شربتي چانور آهن ها نه سائين ها هي باسمتي چانور اٿو ها ٻيا ڪهڙا هوندا آهن موٽا پتلا سڀ تگڙا چئو هري ڪرشن. تهڙي طرح سان ڀڳوان جي بارات ۾ به جنسيون ٿي هلن الڳ الڳ جنسيون. هري ڪرشن هي هري. اڇا ٻيو ڪير ڪير آيا خبر اٿو ڌيان ڏئي ٻڌجو ڀائي. رستي ۾ هلندي هلندي طرح طرح جا تماشا ٿا ٿين. هماچل اهڙو وچتر منڊپ ٺاهيو جنهن جو بکان نٿو ٿي سگهي. جڳت ۾ ننڍا وڏا جيترا پروت ها. جنهن جو ورڻن ڪندي پار نٿو ملي، جيترا جهنگل، سمدر، نديون، تلاء، هماچل سڀن کي انويٽيشن ڪارڊ موڪليو. هري رام. هاڻي توهان ائين نه سوچجو ته پروت هي ته پٿر آهن، انهن کي ڇا جو انويٽيشن ڪارڊ، اهي ڪيئن شاديء ۾ آيا هوندا، نديون اهي ته پاڻي، اري ڀئيا ديويون آهن، گنگا مئيا ڇا ديوي ناهي، سرسوتي ديوي ناهي، هڪ روپ سان جل روپ ۾ آهن، ڪئي پروت آهن. هاڻي گوورڌن پروت جي ڪٿا ايندي آهي، جڏهن سمدر بنڌن ٿئي پيو ته هنومان مهاراج ان کي به کڻي ورتو. هلو ڀئيا هاڻي سمدر منٿن ٿيندو. ڏاڍو پرسن ٿيو ڪي رامجي جي سيوا ۾ لڳندم. وري ايڏو نياپو اچي ويو هنومان مهاراج کي ته ڀئيا هتي ته سمدر منٿن ٿي ويو هاڻي ضرورت ناهي. هاڻي ڪاٿي سمدر پهريون گريراج مهاراج ٻي جڳهه تي هوندا. ته اوڏي مهل کڻي آيا ته ورنداون ۾ پهتا ته اتي رکي ڇڏيائون ۽ گريراج يعني گوورڌن پروت روئڻ لڳا ڪي ڇا مان پرڀوء جي سيوا ۾ ڪم نه ايندم؟ هنومان مهاراج وينتي ڪئي. رام جي چون ٿا نه نه گريراج جي اهڙي ڳالهه ناهي. توهان جو ته انهن کان به وڌيڪ مان سمان ٿيندو. انهي کان به وڌيڪ توهان کي اپلبڌي ٿيندي. انهي کان به وڌيڪ توهان کي آنند ايندو. انهي کان به وڌيڪ موج ايندي. The Prabhu ڇا ملندو مون کي؟ رام جي چون ٿا جڏهن مان ڪرشن مراري ٺهي ايندم نه ته مان توهان کي پنهنجي ڪر ڪمل تي ست ڏينهن ست راتيون کڻي بيهندم. مان روز توهان وٽ ايندم ڪڏهن گايون چاريندو ڪڏهن مرلي وڄائيندو. تڏهن ورنداون ۾ ڏسو گوورڌن گريراج ۾ ڀڳوان ڪئي طرح جي ليلائون ڪيون. بولو گوورڌن مهاراج ڪي. تڏهن کان گوورڌن ڀڳوان اتي ڀڳوان جي پرتيڪشا ڪئي. ته هي ادڀت ڪٿائون آهن. ڪئي اهڙي جوڻيون ٿينديون آهن، ڪئي ورڪش ٺهي ويندا آهن ماڻهو. انڊج، جهيرج، سويدج، ادڀج. هاڻي رامائڻ ۾ تان ڪٿا ٻڌندؤ ڪي گو پتني ماتا ڇا نالو هو؟ اهليا. اها ڇا ٺهي وئي؟ پٿر ٺهي وئي، شلا ٺهي وئي. وڏي پٿر کي شلا چوندا آهن. ته هاڻي ٻڌايو، هي ته ڪٿا ٿا ٻڌون نه ته اسان سڃاڻي سگهون ڇا هيء پرم وڏي مها ديوي آ ڪوئي ماتا آهي، سڃاڻي سگهنداسين؟ تڏهن چوندا آهن اسان جي ديش ۾ پٿر به پوڄيا ويندا آهن. پتو ناهي ڪوئي مهاپرش پٿر جي روپ ۾ هجي، ڪوئي ورڪش جي روپ ۾ هجي. اري جڏهن پٿر سان به ڪوئي پوڄي ٿو ته ڪنهن پراڻن واري ماڻهوء جو اهو ماڻهو انشٽ ڪيئن ڪندو؟ چئو هري ڪرشن. تي جل جي پوڄا هلندي آ، ورڪش جي پوڄا هلندي آ، پاهن ڀڳوان کي پٿر به ڀڳوان جو روپ بڻجي ويندو آ. ڇو جو ڀڳوان نه پتل ۾ آ، ڀڳوان نه سوني ۾ آ، ڀڳوان ته تهان جي هردي جي ڀاو ۾ آ. جنهن ڀاو سان ڀڳوان کي اسان ياد ڪندا آهيون، ڀڳوان انهي ڀاو سان اسان کي درشن ڏيندا آهن، ڪرپا ڪندا آهن. ڪئي ماڻهن جو ڀاء هوندو آ ته ڪجهه ناهي ڪيول نرنڪار آ ته انهي سامهون سگون ساڪار ڀڳوان نه ايندا آهن ڇو جو ان جو ڀاء ئي ڪونهي ان کي ڀڳوان انوڀو به نه ڪرائيندا آهن ڪي ان جو نرگڻ ۾ ڀاء آ ٺيڪ آ ان کي مان نرگڻ سروپ جو ئي انوڀو ڪرائيندم درشن ته ٿيندو ڪونه نرنڪار جو نرنڪار ته بنا آڪار جي آ. چئو هري ڪرشن. پر جنهن کي درشن کپن ڀڳوان جا، ان کي ته سگن ساڪار سوروپ سان پريم ڪرڻو پوندو. ڀائي ڀڳوان ته ٻئي اهو ئي هڪ ئي نه الڳ ناهن. گيتا ۾ ته ڀڳوان سڀني ويدن جو گيان رکي ڇڏيو. هي ارجن! چون ٿا اهو نرنڪار به مان آهيان ۽ سگن ساڪار به مان آهيان. جيڪو جنهن ڀاو سان منهنجي پوڄا ڪندو آهي، مان ان کي ان جو انوڀو ۽ درشن ڪرائيندو آهيان. پر ٻڌ، جيڪي سگن ساڪار منهنجي ڀڳتي ڪندا آهن نه، هي ارجن، اهي ڀڳت مون کي وڌيڪ پيارا آهن. اهي وچن ته ڀڳوان چيا آهن ڀڳتي يوگ ۾. چئو هري ڪرشن. ته هتي هموان مهاراج پهاڙن کي به نمنترڻ موڪليو آ، ندين کي به نمنترڻ موڪليو آ، اهي پٿر ناهن، اهي مهاپرش آهن، اهي ديويون، اهي ديو آهن. چئو هري رام. شري ڪرشن گووند. اهي سڀ روپ ڌارڻ ڪرڻ وارا سندر شرير ڌاري سندري استريون ۽ سماج سان گڏ هماچل جي گهر آيا. سڀ اسنيهه پريم جا منگل گيت ڳائن ٿا پيا. هماچل پهريون ئي ڪئي گهر سجائي رکيا. ڪيئن گهر سجائي رکيا، جيئن چڪر ڀاٽا ۾ شادي ٿيندي آ تان سنت ڪنور رام ڌرمشالا بڪ ڪري ڇڏيندؤ. ها ڀائي، 10 مٿي روم ٺهيل آهن، 2 هال ٺهيل آهن، 50 ماڻهو هتي فٽ، اري 50 ٻيا به اچيا، ڪر واسوديو منگلم هيڏي اهو بڪ ڪري ڇڏ، اري ٻيا به آيا ته هيڏي بڪ ڪري ڇڏ، هوڏي بڪ ڪري ڇڏ، ها هوٽل بڪ ڪري ڇڏ، هيئن ڪندا آهيون نه. ته اهڙي طرح سان هموان مهاراج انهن جو پورو آتٿيه تيار ڪري رکيو. سندر گهر مڪان سويڌا. چئو هري رام. هماچل پهريون ئي گهر سجائي رکيا ها. يٿا يوگيه انهن انهن جڳهين ۾ سڀ ماڻهو اتي ويا. نگر جي سندر شوڀا ڏسي برهما جيء جي رچنا چاتر جي به چاتري تڇ ٿي لڳي. يعني ايڏي سندرتا هموان مهاراج سهڻي طريقي سان سواگت ڪيو براتين جو، انهن جي رهڻ جو، ڀوڄن جو ۽ وشرام جو، ملڻ جو ايڏو سندر ڪي برهما جي جي رچنا به اوهو چون ٿا ننڍي ٿي وئي اتي تڇ ٿي وئي. چئو هري ڪرشن. شري ڪرشن گووند. نگر جي شوڀا ڏسي ڪري برهما جي جي نپڻتا، دڪشتا، سچ ۾ ڏاڍي ننڍي ٿي لڳي، تڇ ٿي لڳي. بغيچا، بن، باغ، کوهه، تلاء، نديون سڀ سندر آهن. انهن جو ورڻن ڪير ٿو ڪري سگهي؟ گهر گهر ڪئي طرح جا منگل سوچڪ، تيرٿ، منگل سوچنا ڏيڻ وارا ڪئي تورڻ لڳل آهن، جيئن جهنڊا لڳل هوندا آهن، ڪئي ڪپڙن جا وستر لهرلاهين ٿا، ڌوجا، پتاڪائون، جهنڊا شوڀا ڏئي رهيا آهن. سندر چتر استري پرشن جي ڇوي ڏسي ڪري منن جا من به موهت ٿا ٿي وڃن. ڀلا جنهن نگر ۾ پاڻ جگدمبا ماتا اوتار ورتو هجي، بولو پاروتي مهاراني ڪي، ان جو ورڻن ڪير ٿو ڪري سگهي؟ اتي رڌيون سڌيون سمپتي سک نت نوان نوان وڌندا ويندا آهن. لگهو باغ وڌي ڪي نپنتا. اري ڇن ٿا نه ڀائي. لگهو لا لگهو لاڳ ٻڌ ڪي نپنتا اولوڪ پر سوڀا سوڀا سهي. بن باغ ڪوپ تڙاڳ سرتا سڀڳ سڀ سک ڪو ڪهي. لگهو لاڳ ٻڌ ڪي نپنتا اولوڪ پر سوڀا سهي. بن باغ ڪوپ تڙاڳ سرتا سڀڳ سڀ سک ڪو ڪهي. منگل بپل تورن پتاڪا ڪيتو گرهه گرهه سوهي. بنتا پرش سندر چتر ڇبي ديک مني من موهي. شري رام. شري رام. شري رام. شري رام. جگدمبا جه اوتري. سو پر برنڪ جاء. رڌ سڌ سمپتي سک نت نوتن اڌڪاء. سياور رام چندر ڪي جئ، اماپتي مهاديو ڪي جئ، پون ست هنومان ڪي جئ، بولو ڀائي سرو سنتن ڪي جئ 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 جئ. هري رام. دوهو 94. ياد رکجو ڀائي. هري ڪرشن هي هري هري نارائڻ. باپو ته وڃن ٿا اڄ الهاس نگر اتي سائين وسڻ شاهه مهاراج جن پاون ورسي ڌوم ڌام سان منائي ويندي آ ڏاڍي اتساهه سان گهڻا ڏينهن منائي ويندي آ خبر اٿو مهينو منائي ويندي آ. معاف ڪجو 40 ڏينهن، 10 ڏينهن وڌيڪ جوڙيو، چاليهو ئي منايو ويندو آهي. توهان ته 3 ڏينهن ۾ ٿڪي ٿا پئو. ها نه ڀائي. اسان جي به اڇا آهي هفتو کن ته منايون اسان نه؟ چئو هري رام. مزو ته تڏهن آهي هفتو کن هلي بڙيا. وري 11 ڪنداسين کڻي ايڪادشي پوري ڪنداسين. وري ايڪادشي کان ايڪادشي 15 ڏينهن ڪنداسين. وري چنڊ کان چنڊ مهينو ڪيون. ها نه؟ چئو هري رام. ته ٻه ڏينهن اتي سنتن جو ملاپ، سنتن جو درشن، ستسنگ، ڪيرتن ۽ اتون پوء واپسي ٻه ڏينهن پوء ٿيندن، 3 ڏينهن ڪيرتن جو انهن جو لاڀ ملندو. آيو لال سڀئي چئو.